انهي جي لاء. بس چلو ٺيڪ آ مان توهان سان ڳالهايان. بابا السلام عليڪم. وعليڪم السلام. بابا مٿي مٿي مٿي. ٺيڪ آ خوش ٻيو خير؟ خير بابا. طبيعت ٺيڪ آ. ويهو ويهو. ويهان سائين. ها سائين ويهو ويهو. مٿي بابا مٿي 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 ويهو. تون اسان جو معزز دوست به آهين. بابا ٻانهن نه ٻڌ. ٻي ڳالهه اها ته تون اسان جي ڳوٺ جو معتبر به آهين. مان نه هوندو آهيان ته پويان سڄي ڳوٺ کي تون سنڀالي بيٺو هوندو آهين. جي بابا جي. هاڻي اليڪشن به اچي وئي آهي مٿو. مان ان جي ڪري ڪمدار کي چيم ته اليڪشن مٿو آ کيري کي وٺي اچ. مڙئي اسان جي وونٽن جي پارت ٿي بابا. بس ڀوتار سائين بس. جڏهن به اليڪشن لاڳ ايندي آ پوء توکي ڳوٺ وارا پيارا هوندا آهن پوء هن کيري جو تون قدر ڪندو آن. پنجن سالن ۾ منهنجي ڳوٺ ڏي نگاهه وڌئي. جيڪي مون سان واعدا ڪيئي ته مان تنهنجي ڳوٺ کي پل ڏيندس، مان تنهنجي ڳوٺ کي روڊ رستو ڏيندم، مان تنهنجي ڳوٺ کي ٽرانسفارم ڏيندم. اهي سڀ واعدا تون پورا ڪيا. تنهنجي ڪري مان پوري ڳوٺ ۾ ورڪ ڪندو آهيان. تنهنجي ڪري پولنگن تي مان پنهنجا ڇوڪرا بيهائي ويڙهه ڪندو آهيان، جهيڙو ٿيندو آهي. پر تون پنجن سالن ۾ هڪڙو واعدو به پورو ناهي ڪندو. ڪهڙو مون کي تو فائدو ڏنو آهي؟ ڪهڙي اسان جي ڳوٺ جي ترقي ٿي آهي؟ ڪهڙو اسان جي ڳوٺ ۾ اسڪول تو قائم ڪرائي ڏنو آهي؟ هڪڙي مسجد ٺهيل آهي، ان جي لاء تو ڏي آيم ته بابا خدا واسطي جو ڪم آهي، معصوم ٻارڙا صبح جو قرآن پاڪ پڙهن ٿا، مسجد ۾ نه سولر آهي، نه بيٽري آهي، نه پکو آهي، اهو واعدو تو اڄ تائين پورو ڪيو؟ پنجن سالن کان پوء جڏهن اليڪشن آئي آهي، هاڻي توکي ابو آهي، اٿي ڪري ملي ٿو، هاڻي توکي عوام جي ڳڻتي آهي، ڳوٺ جي ڳڻتي آهي. منهنجو اهو فيصلو آ، مان ۽ منهنجو پورو ڳوٺ توکي وونٽ هن سال نه ڏينداسين، نه ڏينداسين، نه ڏينداسين. هون. ڪمدار. جي ڀوتار، سمجهي ويم، اصل ڪم ڪيان ٿو صفا ڏور تي سيميٽ تي. بس دير نه ڪر. ڀوتار سائين هونء مالڪ آن، ٻيو ڪو ڪم ڪار اٿئي ڀلي منهنجي ڳوٺ ۾ اچ، باقي وونٽ جي لاء منهنجي ڳوٺ ۾ گاڏي نه آڻي جائي نقصان ٿيندئي. مان هلانء ٿو. ويهه بابا ويهه هڪ منٽ ويهه ته سهي. ايڏو جذبات مان ماني کاڌل آ. ايڏو جذبات به صحيح ناهي. ماني کائو بابا ماني کائو. بس روزي آ ڀوتار هاڻي روزي کي ڪير موٽائي. خوشبو به ڀلي اٿس بابا. سائين هاڻي پنهنجون ديڳيون چڙهايون ٿا نه بابا. ها پنهنجون ديڳيون هاڻي اليڪشن مٿو آ نه. آيل مهمان جي ته ماڻهو خاطرداري ڪري نه بابا. هيرا هڪڙو ننڍڙو عرض آ. جي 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 ڪمدار. مڙي شام جو پاڻ پاڻ وارا ڇوڪرڙا مڙي ٻيا ٽيا مڙي وٺي شام جيندو ڪري ڪچهري به ڪندو ڪر ماني کائي ويندو ڪر بابا هون ٻيا اچن ٿا کائي وڃن ٿا هاڻي تو جهڙو معزز به نه کائي ته پوء اسان جي ماني ڪهڙي ڪم جي آ. نه ڀاء وڏا آهن بابا آهن اسان جا. هنن جو ئي شفقت جو هٿ ته آهي اسان جي مٿان. آهي آهي بلڪل. ابا هن جو والد صاحب اسان جي ڳوٺ مان هر سال مان پولنگ صاف ڪري ڏيندو هومانس. اهو مرحوم الله کي پيارو ٿي هاڻي بابو آ ني. بابا اهي توهان جون مهربانيون نه. نه بابو آ تون مولا توکي خوش ۽ آباد رکي ووٽ ڇا ٻچا به تنهنجي مٿان اسان جا قربان آهن. اهڙا ماڻهو سائين هاڻي واقعي ها. حڪم آ تنهنجو حڪم آ تنهنجو ڀا. چانورن کي ڪيئن ڇڪي ٿو هاڻي ڏس. سڄو ڪم ان برياني جو ٿي. تون چپ ڪري ويهه سڄو مان توکي ٻڌايو آ نه ديڳي ٻيون تيار ڪرائي آرڊر ڏنئي. ٻه ٻيون به چيون آهن. ڀلو صحيح آ. بابا منهنجو توسان واعدو آ تون منهنجي ڳوٺ چڪر به نه هڻ پولنگ توکي مان صاف ڪري ڏيندم منهنجو توسان واعدو آ. پر وري به اچڻو پوندو ماڻهن سان ملڻو پوندو يڪي دبئي رهان ٿو بابا هاڻي آيو آهيان اليڪشن جو ٽائيم آ ته ماڻهن سان ته ملان نه. نه نه مولا آباد ڪندي مولا برياني ۾ ٽيسٽ وڏي آ بورچي اهو ئي آ. اهو ئي ٿي. واه واه. هر سال اهو ئي ٿي. هاڻي شام ايجئين تڪليف ڪجئين پنهنجي هٿن سان ماني پاڻ ورهائي ته اسان جي دل خوش ٿيندي. نه ڀا سڄي ڳوٺ کي وڃي ٻڌايان ٿو ته ڀوتاري بنگلي تي برياني مانيون ٽڪيون ڀوتار سٺي هونء به ته اهي اسان جا وڏا آهن ابا آهن اسان جا ابا آهن اسان جا ابا. بلڪل بلڪل. بابا هئا توهان ابا هئا اسان جا ٻچا آهيون توهان جا بابا اسان ٻچا آهيون. واهه واهه بابا واهه. وٺ بابا وٺ. مزو اچي ويو واهه. ڍؤ ٿي ويو نه بابا. بس مولا آباد ڪندي هاڻي هڪڙو ڪم ڪر جهنڊا ۽ ڪجهه اسٽيڪر ڏئي ڇڏيجانء جيئن مان پنهنجي ڳوٺ ۾ هڻي ڇڏيان. اهو مان ڪمدار کي چئي ڇڏيان ٿو جهنڊا اسٽيڪر توکي هڻي ئي ڏيندو ۽ ٻي ڳالهه وري کيرا ڳالهه ٻڌ هاڻي اصل ۾ رات جو ماني مهمانن کي کارائي تون پنهنجن پنهنجي حساب سان ديڳيون ورهائي پوء رات جو ڇيلي جو مان آرڊر ڏنو آهي اهو ٿيندي وائيٽ ڪڙائي پوء اهو گڏجي ويهي کائينداسين پاڻ. بس ڪو مسئلو ئي ناهي. مان چوانء ٿو ڀر ۾ جيڪي اسان جي ۾ ٻيا ڳوٺ آهن اوڏي به مان تنهنجي ورڪ ڪندم ته ڀوتار کي ووٽ ڏئي ڪامياب ڪيو. ڀوتار جي ڪاميابي معنيٰ اسان غريبن يتيمن ڇورن ٻالن جي ڪاميابي. واه واه. ابو آ بس. نه بابا. دعا ڪر بس. مٿي مٿي مٿي. ابو آ بس. مٿي. الله وڌائيندي. ڪمدار ٺيڪ تون به وڏو آ ڀاء. الله وڌائيندو. الله خوش ڪندو. شڪر ٿي ميان مولا. الله خوش ڪندو. واه ڀوتار واه. مڃيو مائين سائين بلڪل. اصل هن ساڌن ڄٽن اٻوجهن کي، ٻاهريالي واري ڳوٺ وارن کي وڃي معنيٰ اها چانورن جي برياني جي پليٽ معنيٰ کارائي کارائي بس وائونٽ وٺو ٿا، باقي ته انهن جو ڪم ته ڪونه ڪيو ٿا. اڙي آستي آستي ڳالهاء متان اهي ٻڌني ته وري وڃڻا وائونٽ سڄا. حالي چريا خدمت ڪر انهن جي. معنيٰ هي ٻه مهينو ساندهه هي ٽي ديڳيون لهن پيون. لهن، ٽن کان چار ڪر. اڇا. ها جيڪي ماڻهو نٿا اچن انهن کي گهر ۾ وڃي ماني پڄائي پنين ۾ وجهي. سمجهه ڪنهن جي ڳالهه کي. بس ٺيڪ آ. مان ته هونئن ئي دبئي رهان ٿو. پويون اهي ڪم پٽن ٿا نه بابا. اوڪي اوڪي اوڪي. السلام عليڪم دوستو هي توهان ويڊيو ڏٺو ۽ يقين ڪيو ته معنيٰ انتهائي ڏک جي ڳالهه آ جو اسان جي سنڌ جا جيڪي اٻوجهه ماروئڙا آهن هو پنهنجي عزت کي پنهنجي حيثيت کي نٿا سڃاڻن ته بابا هڪ وونٽ وڏي هڪڙي حيثيت آ وڏي هڪڙي ائين سمجهو هڪڙي سوچ آ مستقبل آ ٻچن جو وونٽ ڏيڻ معنيٰ هڪڙو ٻچن جو مستقبل آ پر اسان جي سنڌي قوم هميشه وانگر هميشه وانگر ٽيهن سالن کان وٺي برياني جي پليٽ تي پنهنجي وونٽ جو وڪرو ڪرن ٿا، پنهنجي وونٽ جو سودو ڪرن ٿا. اهو صرف پنهنجي پيٽ جي لاء نٿا ڪرن، اهو اسان جي ايندڙ پوري نسل جي لاء غلط ٿا ڪرن. انهن جو اثر پوري نسل تي پوندو. خدارا! هي سونهري موقعو آ، ڪيسيتائين انهن وڏيرن جا غلام ٿي رهنداسين؟ ڪيسيتائين انهن وڏيرن جي برياني جي پليٽ جي ڪڍ هونداسين؟ انهن جي گاڏين جي پويان هونداسين؟ انهن جي گاڏي جي ڌوڙ اسان جي ٻوٿ ۾ هوندي، پوء به اسان چونداسين فلاڻو خان زنده باد، فلاڻو خان زنده باد. خدا کي مڃو، پنهنجي سوچ کي تبديل ڪيو، پنهنجي ٻچن جي لاء سوچو، پنهنجي ترقي جي لاء سوچو، پنهنجي ڳوٺ جي اسڪولن، بجلي، گيس، روڊن رستن جي لاء سوچو، برياني کي اهميت نه ڏيو، ووٽ جي عزت ڪيو. منهنجو اهو ئي ميسيج آهي هن ويڊيو جي ذريعي ته ووٽ سوچي سمجهي ڏيو، ان ماڻهو کي ووٽ ڪيو جيڪو توهان جي ٻچن جو مستقبل ٺاهي، جيڪو توهان جي ڳوٺ جون رونقون واپس ڪري، جيڪو توهان جي ڳوٺ جا اسڪول، مدرسا، مسجديون ۽ جيڪو آ سو گيس، بجلي جا ذميوار ٿئي ان ماڻهو کي وونٽ ڏيو، پنهنجي وونٽ کي خارج نه ڪيو، پنهنجي وونٽ کي 50 ۽ 100 جي برياني جي ڪري وڪڻو نه، جيڪڏهن ائين ئي هوندؤ ته 30 سالن ۾ جيڪا سنڌ جي تباهي ٿي آ اڳتي به اها ئي تباهي ٿيندي رهندي. خدا را جيڪڏهن هي ويڊيو پسند اچي ته ان کي شيئر ضرور ڪندا، وڏي مهرباني. ڀائي جان السلام عليڪم ڀائي جان ٽائيم گهڻو ٿيو ٽائيم ها ٽائيم ٽائيم يار عجيب ماڻهو آ ٽائيم پڇا ڪئي ٿا چنبا ٿا هڻو يار. اوا ڇا آهي ڇا مسئلو آهي خير يار هي حالت ڏس يار مان ٽائيم پڇا ڪيان ٿو هيڏو به چنبو هيڏو به چنبو يار چريو آ ڇا. چنبو نه هڻندي باقي ڇڏي ڏيندي. ڪيئن؟ بابا هي گونگو به آهي ٻوڙو به آهي چريو به اٿي. مان پڇا ڪئي مان ته ٽائيم ٻه چنبا هنيائين. اهو ڏسي نه توکي معنيٰ ٻه ٿيا آهن. اڃا ٻه ٿيا آهن اهي؟ ها ٻه چنبا هنيائين معنيٰ ٻه ٿيا اٿي. يار عجيب ماڻهو آ شڪر آ منهنجا مولا جو 12 نه ٿيا نه ته 12 چنبا کائڻا پون ها.